من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات سيد العرب والعجم مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ صاحب تاج والمعراج۔ میں بسم اللہ کراں۔ سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد، صلوات۔ مالک تہاݙی عبادت قبول فرماوے۔ کائنات دا رازق مومنین کوں کہیں دا محتاج نہ کرے۔ کل میں فقط پہلی مجلس ہئی، مصائب پڑھا ہئی، اڄ میرا دل ہے میں ݙوہیں رکعتاں مکمل کراں۔ چند منٹ اس درد دا تذکرہ کرݨا چاہنداں جس درد دے قصیدے دا نام قرآن ہے۔ اے ݙیہاڑے بالکل خلوص اور محبت اور عزاداری دے ہوندن۔ امتحان نہیں بݨدا۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو، میں پہلا جملہ فضیلت دا پڑھݨ لڳاں، تو اڄ توں گھن کے محشر دی منادی تک اگر اس دی ذات دا ہک شکر ادا کریں، تیرا شکر تھوڑا ہے۔ اللہ نے تیکوں 14 او رہبر عطا کیتے جیڑھے 14 دے 14 سید ہن۔ حیدری۔ سبحان اللہ، بسم اللہ کریں۔ 14 دے 14 سید، 14 دے 14 معصوم۔ پچھلے بابا میں مجلس شروع کر ݙتی ہے، میرے ݙیکھے۔ 14 دے 14 بے عیب، 14 دے 14 لا ریب۔ جے میرے ݙیکھو سارے ٻولو تو پہلا جملہ فضیلت دا پڑھاں۔ ایسے 14 رہبر عطا کیتے نس جیڑھے فرش تے سارے محمد ہن، عرش تے سارے علی ہن۔ کیا بات ہے یار، بسم اللہ کریں، بسم اللہ کریں جی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کریں۔ جوانیاں سلامت۔ جتھے ٻولن، جݙاں ٻولن، یا قرآن بݨدے یا رب دی تقدیر بݨدی۔ شعبہ ویرا تھوڑی جی مدد کر، ساؤنڈ ٹھیک نہیں۔ تھوڑی جی شکایت ہے بھئی بندے کوں سمجھ نہیں آندی آواز، کیونکہ محرم ہن، دن رات دے پرسے، امداد کیتی کرو، تھوڑا جی آسان کریں۔ توجہ ہے میرے پاسے بابا؟ میں آکھے جتھے ٻولن، جݙاں ٻولن، یا قرآن بݨدے۔ انکل جی جیڑھے پراݨے عزادار دعا کرݨے ٻیٹھے ہو، یا تقدیر بݨدی ہے۔ دلیل ݙیوݨ لڳاں، مدینے دا شہر، علی دا پاک ویہڑا، جنت دے شہزادے ماں دے سامݨے آ کے کھڑے، آہدن، اماں، اڄ عید دا ݙینہہ ہے، ہر کہیں دیاں نویاں پوشاکاں ہن، ساݙے کپڑے کوئی نہیں۔ بی بی مسکرا کے فرمیندی ہے، میرے لال، تہاݙے کپڑے ہن درزی کول۔ اماں، درزی آسی کݙاں؟ بی بی آہدی ہے، میرے لال، تساں غسل کرو، سر دا پاݨی نہ سکسی، درزی پہلے آ ویسی۔ کیا بات ہے یار، بسم اللہ کراں، بسم اللہ کراں جی۔ جنہاں یا علی دا جواب نہیں ݙتا، تساں کیا سوچیندے ٻیٹھے ہو بابا؟ بسم اللہ کراں، توجہ ہے میرے پاس۔ اور بارہا تاریخ وچ موجود ہے، جیڑھا خلوص نیت نال ہک دفعہ یا علی آکھے، ختم قرآن دا ثواب ہوندا۔ جیڑھے سݨدے ٻیٹھے مجلس بابا، حیدری۔ تساں غسل کرو، سر دا پاݨی نہ سکسی، درزی پہلے آ ویسی۔ اتھاں بی بی the ڳل نہیں مکی۔ آواز ہاتف آئی، جبریل، حکم رب جلیل، جلدی کر، میری سیدہ دعویٰ کر کھڑی ہے۔ فوراً توں پہلے ݙو نویاں پوشاکاں چا تے جبریل سݨ گھن، رفتار اڄ او نہ ہووے جیڑھی رفتار یوسف کوں کھوہ چوں چاوݨ ڳیا ہاویں۔ بسم اللہ کراں۔ میں علی دی دھی، میکوں ہر ٹائم the ذاکر بݨائے۔ سݨدے ٻیٹھے، کل توں میں رائٹ 6 وڄے حاضر تھیساں۔ تے 10 منٹ تساں لیٹ ݙیو تاں وت تہاکوں کجھ نہیں ہوندا۔ تے جے میں 5 منٹ میں چا پڑھاں وت گھڑیاں لا ٻاہندے ہو۔ توجہ ہے میرے پاس؟ اڄ ٹائم ہی میرا نوٹ کرائے۔ تے کل توں رائٹ 6 وڄے۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو میرے لکھیا ہے، کیونکہ 8 وڄے میں دادو آݨے کھڑا ہووݨے۔ انہاں دا 7:45 the time ہے، میں 15 منٹ لیٹ کیتے انہاں کوں۔ توجہ ہے میرے پاسے؟ میری سیدہ دعویٰ کر کھڑی۔ تے جلدی کر، رفتار اڄ او نہ ہووے جیڑھی رفتار یوسف کوں کھوہ چوں چاوݨ ڳیا ہاویں۔ پورے علاقے دا مرکزی مجمع ہے۔ میں قرآن دی تفسیر چوں چاچا اڄ ݙسینا جو جݙاں یوسف کوں کھوہ چوں چاوݨ ڳیا ہئی، تݙاں جبریل دی سپیڈ کتنی ہئی۔ انہوں یوسف دے ڳل اچ رسی پا کے بھراواں کھوہ اچ لٹکائے۔ جیڑھے فضائل سݨݨ آئے ٻیٹھے، آواز ہاتف آئی، جبریل، میرے یوسف کوں بھراواں کھوہ اچ لٹکائے، رسی کٹیندے پئن۔ اگر میرے یوسف دے قدم پاݨی دی سطح تک پہنچ ڳئے، تیرے پر کٹ گھنساں، میں قہار بھی ہاں، جبار بھی ہاں۔ سبحان اللہ۔ اے معیار ہے تہاݙا، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ کوئی نوکری پسند آندی پئی ہے بابا؟ پر کٹ گھنساں، قہار بھی ہاں، جبار بھی ہاں۔ اللہ فقط آرڈر ݙتے۔ اے قرآن پڑھݨ والے، سمجھݨ والے، عزادار میرے سامݨے ٻیٹھن، تفسیراں ڄاݨݨ والے، سنی شیعہ دی تفاسیر اچ اے موجود نہیں، کہیں تاریخ، کہیں تفسیر اچ نہیں۔ اللہ فقط آرڈر ݙتے۔ چاچا جی، اللہ اے نہیں فرمایا جیڑھے کھوہ اچ میݙے یوسف کوں سٹیندے پئن، او کھوہ سلار ویݨ ہے یا حجݨ وئی ہے۔ اللہ فقط آرڈر ݙتے، ہݨ جبریل دے پراں دی سپیڈ چیک کرݨی ہے۔ بندہ جیندا ٻیٹھا ہووے، حسین دی مجلس اچ نہ ٻولے۔ کائنات دے کھوہ پھر کے پلک جھپکݨ دی دیر اچ قرآن پیا آہدے، اڄاں یوسف دے قدم کھوہ دی ستویں اِٹ تک نہیں پہنچے، جبریل دے پر پہلے وچھ ڳئے ہن۔ زندہ باد، زندہ باد۔ بسم اللہ کر، بسم اللہ کراں جی۔ ستویں اِٹ تک نہیں پہنچا، پر پہلے وچھ۔ توجہ ہے میرے پاس؟ اے ہئی جݙاں یوسف کوں چاوݨ ڳیا۔ اے کوئی گھٹ سپیڈ ہے بابا؟ پلک جھپکݨ، اکھ جھمکاوݨ، ساݙی سرائیکی ہے۔ اے اکھ جھمکی بس، سیکنڈ توں بھی پہلے پر وچھائنس۔ تے اللہ پیا آہدے، اڄ رفتار اس توں بھی چوکھی ہووے۔ جیڑھے سمجھݨ والے ٻیٹھے، مالک اتنی ایمرجنسی؟ ونڄݨا کتھاں؟ مدینے علی دے دروازے تے، مالک استاد دے دروازے تے۔ آ جبریل، مگر خیال کر کے، شاگرد بݨ کے نہیں، ملائکہ دا سردار بݨ کے نہیں، جبریل بݨ کے نہیں، نویاں پوشاکاں چا دروازۂ سیدہ تے پہنچ، دھک الباب کریسیں، انہاں دی کنیز دروازے تے آسی، پچھسی کون ہے؟ اے نہ آکھیں میں جبریل ہاں، اے نہ آکھیں علی دا شاگرد ہاں، اے نہ آکھیں ملائکہ دا سردار ہاں۔ پچھے کون ہے؟ توں آکھیں انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ سبحان اللہ۔ حسنین دا درزی۔ ہک جملہ ٻیا پڑھ گھناں بھائی فضل عباس، بسم اللہ۔ ہک جملہ ٻیا پڑھداں۔ جبریل ان ٹچ پوشاکاں چا کے پرواز شروع کیتی۔ چوتھے آسمان تے نبیاں ݙٹھا، آدم دی نگاہ پئے ڳئی۔ جیڑھے سمجھݨ والے ٻیٹھے، ہر شے دا رزلٹ ہوندے۔ آدم دی نگاہ پئی، جبریل کیا چائی ودیں؟ اے پوشاکاں کݙے چائی ویندیں؟ زمین تے۔ زمین تے؟ کیندے واسطے؟ علی دے پتراں واسطے۔ زبردستی تاں ہوندی نہیں داد، داد دل لا کے تاں بندہ ٻولیندے۔ تے میں منت ترلے والی کݙاں ذاکری کیتی نہیں، جیڑھے دعا کرݨ آئے ٻیٹھے ہو۔ جݙاں آکھیس نا علی دے پتراں واسطے، آدم آہدے جبریل رک ونڄ، پہلے اللہ کول میکوں ہک ڳل دا جواب پچھ ݙے، وت پوشاکاں چا ونڄ۔ جبریل فرمایا، آدم میݙا رستہ نہ روک، بڑی جلدی ہے، چا ایمرجنسی ہے، میری نوکری دا مسئلہ ہے، میری نوکری دا مسئلہ ہے، تے توں ڄاݨدیں میری پرواز کتنی تیز ہے، میں پلک جھپکݨ دی دیر ہے، مولا صحت ݙیونے، میں پلک جھپکݨ دی دیر اچ آ ویساں۔ پوشاکاں حوالے کر کے آدم دے سامݨے آ کھڑے۔ ہاں آدم، کیا پچھݨا چاہندیں؟ جیڑھے قرآن ڄاݨدے ہو، پڑھے لکھے ٻیٹھے ہو، کیا پچھݨا چاہندیں؟ جبریل اپݨے اللہ کول پچھ ݙے، جݙاں میں جنت اچوں نکالا ڳیا ہم، قرآن دی تفسیر پئی آہدی، حکم تھیا ہئی، آدم، اے جنتی لباس اتھائیں لہا کے ونڄ۔ جیڑھے مجلس سݨدے ٻیٹھے ہو، بسم اللہ کر۔ جنتی لباس اتھائیں لہا کے ونڄ۔ آدم سوال کیتا، مالک کی ہوویسی اگر ایہو لباس میں زمین تے پئی ویساں؟ آواز ہاتف آئی، ساݙا قانون ہے، جنت دی شے زمین تے نہیں ونڄ سڳدی۔ ساݙا قانون ہے، جنت دی شے زمین تے نہیں ونڄ سڳدی۔ اپݨے اللہ کول پچھ ݙے، تیں اپݨے قانون کݙاں توں تبدیل کیتے؟ میرے واسطے ہک پوشاک دی گنجائش کوئی نہیں۔ علی دے پتراں دیاں دو دو پوشاکاں۔ آواز ہاتف آئی، آدم ہوش کر، توں جنت اچ مہمان ہاویں، حسین جنت دا مالک ہے۔ زندہ باد۔ بسم اللہ۔ میں بسم اللہ، بسم اللہ کراں۔ توں مہمان ہاویں، حسین جنت دا مالک ہے۔ حسین دا دل آکھے جتھاں منگاوے۔ توجہ ہے میرے پاسے؟ پوشاکاں آئیاں عرشاں توں۔ حسین آہدے، نہ نہ، ہر کہیں دیاں سواریاں ہن، ساݙی سواری کوئی نہیں۔ فرمیندن، حسین رو نہیں، ہر کہیں دی عام سواریاں، تیݙی سواری ہن میرے کندھے۔ نہ نہ، ہر کہیں دی سواری دیاں واڳاں ہن، ساݙی سواری دیاں واڳاں کوئی نہیں۔ فرمیندن، حسین گھبرا نہیں، تہاݙیاں واڳاں عام نہیں، میں مصطفیٰ دیاں زلفاں ہن۔ مدینے دے لوگاں کوں ݙسیندا رہیا جو میری اولاد دا حیا کرے۔ ہجݨ وئی آلے ہن تاں کوئی کہیں دا رعایا ہی وطن نہیں چھوڑیندا۔ جیویں اکبر دے بابے ماء دی قبر چھوڑی ہے۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں چاچا، مولا تیکوں صحت ݙیوے۔ ایویں کہیں دا رعایا ہی نہیں ٹردا۔ جیڑھے ٹائم شبیر ماں دی قبر چھوڑی۔ میں تیاریاں پڑھدا رہناں ترے چار۔ کل سید حکم کیتا ہئی جناب سیدہ دا۔ چلو، اڄ تیاری توں شروع کرینداں۔ ہک ترتیب ہے بزرگاں دی ساݙی، جیویں محرم وچ پڑھدے ہن مضمون۔ نانے دی قبر تے قرآن ٻیٹھا پڑھدا ہئی۔ ولید دے سپاہی ہن۔ اکبر دا بابا دربار اچ حاکم یاد کیتے۔ دربار دا نام ہے، بے وس سید دے منہ چوں نکلے، انا للہ و انا الیہ راجعون۔ جے ادب دی ذاکری سݨدے نا، میرو ݙیکھیں، شبیر قرآن دو ݙٹھا۔ تے قرآن دو ݙیکھ کے ٻیٹھے فرمیندن، میرا نانا امت کوں آکھ ڳیا ہا، میں تہاݙے درمیان ݙو چیزاں چھوڑی وینداں، ہک توں قرآن ہے، ݙوجھی اساں ہیں اہل بیت۔ اکبر دا بابا آہدے، اساں ہیں تیرے وارث۔ تے شام دے دربار اچ لوگ تیری بے حرمتی تے جڑ ڳئے۔ اکبر دا بابا آہدے، میں تیری شان انج بلند کریساں۔ لوگ قرآن پڑھدن، سامع تے وجود نہ۔ فرمیندن، میرا سر نیزے دی چنج تے ہوسی، میں تیں قرآن دی تلاوت کریساں۔ اڳلا لفظ جیڑھے ادب سݨدے ہو، فرمیندن، تیرا غلاف بچاوݨ واسطے بھاویں میکوں بھیݨ دی چادر ݙیوݨی پئی نا۔ صدقے، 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 تیاری کر رہا ہوں۔ بسم اللہ۔ شبیر قرآن بند کر کے مناسب مقام تے رکھا۔ اڄݨ وئی دے عزادارو، علاقے دا مجمع ہے، تحصیل دے لوگ آئے ٻیٹھن۔ اللہ نے کہیں نبی کوں ایہو جیہاں حوصلے والا بھرا ہی نہیں ݙتا، جیڑھی حسین کوں بھیݨ ݙتی ہس۔ بھرا مسجد ونڄے ہا، بھیݨ دروازے تے کھڑ کے انتظار کرے ہا۔ دل آکھی تاں ہائے کریندا ہاویں، اڄ شبیر نانے نال ڈھیر ساریاں ڳلاں کر کے دروازے تے آئے، بھیݨ ݙیہدی کھڑی ہئی۔ آہدی اے، شبیر، میں بھلݨ آلی ماء دی دھی نہیں۔ میں محسوس کیتے توں رنیں۔ ہا عالیہ، دین دے درد ہن جیڑھے تیرے بھرا کوں رویندن۔ ایام عزا ہن، اہل سنت بھی آندن ساݙی مجلس وچ۔ میری عادت ہے، میں سمجھا کے پڑھنا چاہنا، اور اڄ دی مجلس میں ݙساوݨا چاہنا جو شبیر وطن کیوں چھوڑا۔ دین دے درد ہن، بی بی آہدی ہے، دین کوئی بے وارث ہے؟ اساں ہیں نا وارث، جیڑھے ہائے ٻیٹھے کریندے ہو۔ بھیݨ کوں ݙسا، کیڑھے درد ہنی؟ فرمیندن، عالیہ روا نہیں، ہک بے غیرت شام وچ تخت تے آ ٻیٹھے، جیڑھا اے ٻیٹھا آہدے جو بھیݨ بھرا دا نکاح جائز ہے۔ او میں کائنات قربان کراں، ایݙی حوصلے آلی بھرا دے ݙیکھ کے آہدی، حسین تیں جھیاں بھرا ہووے، میں عالیہ جئیں بھیݨ ہووے، ساݙے ہوندیاں اس دی جرات؟ بی بی آہدی ہے، رو نہیں، دین بچسی کیویں؟ فرمیندن، عالیہ دین بچاوݨ واسطے ݙو اوکھے محاذ ہن۔ پہلے محاذ دا ناں ہے کربلا۔ جیڑھے حلقے دے ماتمی آئے ٻیٹھے ہو، ݙوجھے محاذ دا نام ہے شام۔ بھرا دے ݙیکھ کے آہدی ہے، رو نہیں، اللہ دے ناں تے ݙسا، انہاں چوں اوکھا کیڑھا ہے؟ عالیہ دے سر تے ہتھ رکھ کے آہدن، کربلا سوکھی ہے، شام ٻہوں اوکھی ہے۔ آہدی ہے، حسین توں نہ رو، شام ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ صدقے، صدقے، صدقے بھیݨیں کوں نصیب ہووو، نوکر ہاں، جوانیاں ماݨو، بسم اللہ کراں۔ جی چاچا، ہتھ نہ جوڑو، رنگ اوکھا بݨ ڳئے۔ میں کیویں پڑھساں مصائب، بسم اللہ کراں۔ بی بی آہدی، شام ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ ہݨ کیوں رنیں؟ فرمیندن، عالیہ دربار ونڄݨے۔ ہائے، بی بی آہدی، میں کلھا نہ ونڄݨ ݙیساں۔ میں ڄاݨداں ولید میݙا قاتل نہیں، مدینہ میری مقتل نہیں۔ بی بی آہدی، سچ ہے، جیڑھے ݙینہہ دی میری ماں دربار اچوں خالی ولی ہے نا، میکوں امت توں اعتبار اٹھ ڳئے۔ ہائے کریندا ہاویں۔ ایہو منظر علی اکبر ݙٹھا، ایویں آئن جیویں جھکی جھا تے پاݨی آندے۔ اماں میرے نال ونڄݨ ݙیو۔ بی بی آہدی، اکبر تیکوں ݙیکھاں، مینوں نانا یاد آ ویندے۔ اکبر تیݙے سہرے ݙیکھاں، توں جوانیاں ماݨیں، مگر تیرے نال ہی نہ ونڄݨ ݙیساں۔ استاد جی، 18 ہاشمی جوان آئن تلواراں بے نیام کر کے، بھرا دا دامن اے، بھیݨ دا ہتھ اے۔ میں ݙیکھساں غازی دا نوکر کتھاں ٻیٹھے، ݙیہدی عباس دے دروازے ݙو کھڑی اے۔ ایہو منظر فضل دی ماں ݙٹھا، اتھاں آئی جتھاں جناب عباس ٻیٹھے ہن۔ آہدی، عباس، کائنات پئی اڄڑدی اے، توں جیندا ہوویں، بھیݨ بھرا روون۔ بھیݨ بھرا دے رووݨ دا نام ہے عباس، نعلین نہیں سنبھلی۔ غیرت آلے جݙے ابالے قدم چاوے ہا۔ صاحب ذکر العباس نے لکھے، جݙاں جلال اچ ہووے ہا نا، زمین کمبدی ہئی۔ اڄ پیریں نعلین کوئی نہیں، ابالے قدم چاتے نے، زمین کوں کمبدا ݙٹھس۔ عباس دے دروازے تے ݙیہدی کھڑی ہئی، 18 شمشیراں تے تک نس پئی۔ جݙاں بابے دی تصویر تے دید پئی، اس دامن چھوڑ کے آہدی اے، ہݨ لڳا ونڄ۔ آہدی اے، میں عباس کوں ݙیکھاں، میݙی زمانے تے تک نہیں پوندی۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں چاچا، حوصلے نال۔ آہدی اے، میݙے پردیاں دا ضامن آ ڳئے، میݙا عباس آ ڳئے۔ لفظ بڑا اوکھے ہن مصائب دے۔ ݙردا کھڑاں، ݙو سطراں بڑیاں اوکھیاں۔ جیڑھے محنت پسند لوگ ٻیٹھو، عزادار رووݨ ہی آندن، رووݨ دے ݙینہہ ہن۔ عباس دو ݙیکھ کے کھڑے فرمیندن، سر توں گھن کے پیراں تک ݙیکھ، جیویں ݙیندی پئی آں، ایویں گھنساں۔ چاچا ظفر حسین، پہلی دفعہ مدینے چ بھیݨ بھرا دے ݙیہدیاں عباس دیاں اکھاں وسین۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، توں تاں میݙا ماݨ ہیں، میں تاں تیݙے سہارے جیندی ودی ہاں۔ عباس، میݙے جیندے توں کیوں رنیں؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، ساری زندگی میں نوکر سݙوائے، ہک عرض نوکر دی اے، جیویں اڄ پئے آہدے ہو نا، جیویں ݙیندی پئی آں۔ ہر میدان اچ ایویں آکھیں، ام البنین دا پتر کھڑا آہدے، تیݙے حسین دا ضامن ہاں، تیݙی چادر دا ضامن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ غیرت آلیو، مولا حویلی توں ٻاہر ہن، 18 ہاشمی جوان تلواراں بے نیام کیتی ودن۔ تھوڑا جیہا مزید مائیک آواز کھولی۔ تلواراں بے نیام کیتی ودن۔ اے لفظ ہی سݨائے عباس دے نوکراں واسطے، ساری زندگی مولا دے برابر نہیں ٹرا، پچھوں ٹردا ہا۔ اڄ پہلا موقع ہے، شبیر دے برابر ٹرݨا شروع کیتس۔ فرمیندن، عباس، میکوں پک لڳ ڳئے، میݙی غریبی دے موسم آ ڳئے۔ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، قدماں تے ہتھ رکھ کے آہدے، نوکر دے ہوندے مدینے چ غریب کیوں سݙویندیں؟ فرمیندن، عباس، تئیں میکوں غریب سمجھا ہئی، ساری زندگی میݙے برابر نہیں ٹرا، اڄ میݙے برابر ٹردا آندیں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، آخری ساہ تک نوکر سݙویساں، مگر فرق ای اکبر دا بابا، اڳیں ٹردا ہم نوکر بݨ کے، اڄ پیا ٹرداں ضامن بݨ کے۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں بابا۔ اڄ پیا ٹرداں ضامن بݨ کے۔ مولا دربار توں ٻاہر رکن۔ مولا فرمائے، میں وعدہ کیتے، میں کلہا ونڄݨے۔ عباس قدماں دو ݙیکھ کے آہدے، مولا، کوئی شک نہیں، تیݙے سر تے اوکھی بݨ ڳئی۔ میں علی دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ سید فرمیندن، توں خیبر شکن دا پتر ہیں، اے دربار دا دروازہ خیبر دے دروازے کول وزنی کوئے نہیں۔ میݙے سر تے اوکھی بݨی، میں نعرہ تکبیر بلند کریساں۔ مولا دربار اچ ہن، بے غیرت کرسی تے ٻیٹھے، آہدا ٻیٹھے، یزید the order ملے، یا بیعت کر یا وطن چھوڑ۔ تاریخی لفظ ہن اکبر دے بابے دے، فرمیندن، میں جیسا اس جیسے دی بیعت نہیں کر سڳدا۔ فرمیندن، میں بتول دا پتر ہاں، او میسونہ دا پتر ہے۔ اے آہدن، وطن چھوڑ۔ شبیر فرمیندن، میں ٹر ویساں۔ اے آہدن، نہیں، کل مغربین دی نماز تیں شہر دے ٻاہر پڑھݨی ہے۔ کچھی دے بزرگ ذاکر ہک بند پڑھدے رہندے ہن، شاہ فرمایا، مسلمانو، نہ منگدا میعاد زیادی، بس اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی شادی۔ پلو ٻدھ وی گھنے، ہائے او بھیݨ بھرا دا، مک تانگھ ونڄے ݙکھیا دی۔ پچھے ہاں میں مسافر ٹر ویساں، ہے اوڑک جھوک پناہ دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کرنا، ہتھ نہ جوڑو بابا۔ تساں سݨے ذاکرین توں، جناب عبداللہ بن جعفر طیار، جناب عالیہ دے شوہر، جناب بی بی اجازت گھنݨ ڳئی، بیمار ہن۔ تیکوں اڄ دی مجلس وچ ݙسینداں کتھاں بیمار تھئے، ہݨ تک بیمار کوئی نہ۔ جݙاں مولا دربار ڳئن، جناب عبداللہ نال ہن۔ مولا دربار توں ٻاہر نکلن، میں سارے لفظ چھوڑ کے ویݨ دے قریب آ ڳیاں، جو تہاݙی دھرتی ویݨاں نال ڈھیر پیار کریندی۔ کہیں دی جرات نہیں جو مولا کول پچھے، مولا کے بݨی؟ جناب عبداللہ اڳاں تے ودھن، اکبر دا بابا، کیوں سݙایا ہانے؟ فرمیندن، عبداللہ، مسلمان نہیں رہݨ ݙیندے۔ مولا، مدینہ ہی ساݙے، رہݨ ہی ساکوں نہیں ݙیندے۔ فرمیندن، عبداللہ، روا نہیں، توں رئیس ہیں، میں تاں کربلا دا غریب ہاں۔ لفظ سݨائے، جگر سنبھالی۔ مولا، وطن جو چھڑیندے ہو، کلے ویسو؟ فرمیندن، نہیں، میرا اکبر نال ہوسی، میرا اصغر نال ہوسی، میرا قاسم نال ہوسی۔ تساں ہائے کیتی، اصغر دا نام ہے۔ عبداللہ دے پیراں چوں زمین نکل ڳئی ہے۔ مولا، چند ݙینہاں دا اصغر ماں دے بغیر کیویں ویسی؟ سید آہدے، جگر سنبھال، اصغر دی ماں ہی نال ونڄݨا ہے، اکبر دی ماں ہی نال ونڄݨا ہے۔ ایہو لفظ ہی جیڑھا عبداللہ دے جگر تے نشتر بݨ کے چلے۔ فرمیندن، جے تیں اجازت ݙتی چا، میݙی عالیہ ہی نال ونڄݨا ہے۔ اڄݨ وئی آلیو، عالیہ تے عراق دے سفر دا نام ہے۔ عبداللہ زمین تے جھڑ پئے، نوکراں تلیاں ملیاں، آہدے، میکوں سہارا ݙیو، میں اٹھی نہ سڳدا۔ اے تاں ماں دی قبر تے ڈھلی رات لے ویندی ہے۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ بسم اللہ کراں بابا۔ تیاری کر رہا۔ ہتھ امانت ہی نہیں، انہاں 10 ݙینہاں واسطے خاص طور تے مظلوم دی امانت ہی نہیں، سر دا ماتم کیتا کر۔ غیرت آلیو، بستر بیماری تے سم ڳیا۔ دروازے تے بھیݨ کھڑی ہئی۔ شبیر، کیوں سݙوایا ہانے؟ فرمیندن، عالیہ، مسلمان نہیں رہݨ ݙیندے۔ بی بی آہدی، شبیر، وطن چھوڑیندے ہو؟ ہا۔ کلھا ویسیں؟ نہیں عالیہ، میݙا اکبر نال ہوسی، میݙا اصغر نال ہوسی۔ فرمیندن، اصغر دی ماں ہی نال ونڄݨا ہے، اکبر دی ماں ہی نال ونڄݨا ہے، قاسم دی ماں ہی نال ونڄݨا۔ آہدی، حسین، تیݙے معاملے چ کجڑی بھیݨ دی جا کوئی نہیں۔ سید آہدے، ہر مستور دی جا معاملے چ، تیݙی جا میݙی اکھاں چ۔ مگر عادل امام آں، شوہر دی اجازت دے بغیر کیویں گھن ونڄاں؟ بی بی آہدی، حسین 3 گھنٹے نہ آیا، میں دروازے تے کھڑی رہی ہاں۔ آہدی، ہݨ تیݙی منت پئی کریندی ہاں، دعا کر، میں اجازت گھنݨ پئی ویندی ہاں۔ آہدی، میکوں اجازت مل پووے، میں خالی ولی ماں دی دھی ہاں۔ صدقے، صدقے، صدقے جی بابا، مالک تہاݙے ویݨ قبول فرماوے۔ نوکرا، او جوانیاں ماݨو، غیرت آلیو، ٹر پئی ہے، جیکوں میݙا پہلا جملہ یاد ہے۔ ساورے ویڑھے جا ٻیٹھی ہے، جتھاں وارث بستر بیماری تے ستا ہویا۔ سیدزادہ علی دی دھی ٻولی نہیں، پواندیوں مٹی تے ٻہہ ڳئی ہے۔ ہولے ہولے ٻیٹھی آہدی ہے، ہائے میݙا کربلا دا مسافر ویر، آہدی ہائے میݙا لحظے دا مہمان حسین، او جیندے ہتھ امانت ہن۔ جناب عبداللہ دیاں دھیاں پہلے تاں ݙیہدیاں رہیاں، جݙاں برداشت مکی ہے، بابے دے سراندوں آ کھڑیاں، آہدیاں، بابا بے شک رب دا رئیس ہے، جیڑھی سامݨے مٹی تے ٻیٹھی روندی ہے، اے 18 بھراواں دی بھیݨ ہے، 18 بھراواں دی بھیݨ دا نام ہے۔ غیرت آلے عبداللہ تڑپ ڳئن، علی دی دھی دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، ہائے تسبیح پاک، او ملائکہ دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے؟ او حیران ہاں میں، او تیرا غازی جیندا ہے، کیوں نیر وہیندی پئی ہے؟ جیندے ہتھ نہیں رکدے، جݙاں آکھے غازی دے جیندے روندی کیوں ہے؟ رو رو کے ٻیٹھی آہدی ہے، سامان ٻدھیندے۔ بسم اللہ، بسم اللہ، جوانی امان ہے، کدائیں نہ روویں، جدائیں روویں مظلوم کوں روویں۔ اچھا، اچھا بابا نوکراں، رو رو کے ٻیٹھی آہدی ہے، سامان ٻدھیندے، او میں ݙیکھ آئی آں وچ ویڑھے اپݨی ماں دے، او پئے وارو واری، ہا او بند تھیندن او میرے پیکیاں دے۔ بسم اللہ کراں، بڑی قبولیت والی مجلس ہے۔ ڈاکٹر صاحب، چار ویݨ مہر والے کرݨا چاہنا۔ آہدی ٻیٹھی ہے، وارث جو توں ہیں، میݙا حسین سفر پیا ویندے۔ آہدی ہے، چاچے ڄایا اجازت گھنݨ آئی ہاں، اگر اجازت مل پئی، میں بھرا دے نال آدھی بھائیوال بݨ کے ونڄݨا ہے۔ اگر اجازت نہ ملی، نہ میݙا حسین ٹرسی، نہ میݙا جنازہ ٻہہ راہسی۔ جناب عبداللہ فرمیندن، تیری اجازت تاں تیرا بابا علی گھن ڳیا ہئی۔ جݙاں تیݙا عقد میں عبداللہ نال ہویا ہئی، میرا چاچا علی میرا ہتھ نپ کے علیحدہ گھن ڳیا ہئی۔ میں فرمایا، میں عبداللہ، میری دھی کوں ہتھ مار کیا پیا ݙیندیں؟ آہدے، میں سوچیا ہئی امیر دی دھی ہے، میں ہتھ مار کیا ݙے سڳدا؟ او ویلے میکوں چاچا آہدا ہئی، ٻیا کجھ نہ منگدا۔ او جݙاں میری دھی اجازت گھنݨ آوے، ایکوں خالی نہ ولاوے۔ او اڳے ماں دربار چوں خالی ولی ہئی۔ او ایں بھرا دے نال کربلا ونڄݨا۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آہدا ٻیٹھے، تیری اجازت تاں تیرا بابا گھن ڳیا ہئی۔ آہدا ٻیٹھے، میں عرب دا رئیس ہاں، توں تاں ڄاݨدی ہیں، تیں آپ آکھے میں بھرا دے نال آدھی بھائیوال بݨ کے ونڄݨا ہے۔ جتنے مامل حسین ݙیوے، اتنے مامل میں ݙیساں۔ ہک ٹائم the کھاݨا حسین ݙیوے، ہک ٹائم the کھاݨا میں ݙیساں۔ او جیڑھے سر دا ماتم کرݨا ٻیٹھے ہو، آہدے جتنے نوکر حسین ݙیوے، اتنے نوکر میں ݙیساں۔ دھی دے پیکے جیݙے غریب ہوون، مگر حرف نہیں آوݨ ݙیندی۔ آہدی آ، چاچے ڄایا، اے ڳالھاں انہاں کوں اکھیندی ہے جنہاں دے پیکے غریب ہوون۔ آہدی ہے، منگ دعا، میݙا حسین جیوے، او میں عباس دی بھیݨ۔ صدقے، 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 بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آہدا ٻیٹھے، توں ڄاݨدی ہیں میں ہر ملک دا زمیندار ہاں۔ ہائے، پہاڑ ای مصائب دا، ݙو ویݨ تاں نہیں، بھئی جن مہر آلے بند ہن۔ آہدا ٻیٹھے، ہر ملک دا میں زمیندار ہاں۔ عراق ونڄیں میݙا رقبہ ہے، مصر ونڄیں میں زمیندار ہاں۔ او جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، ہتھ دعا دے چا کے ٻیٹھا تے دعا پیا کرینداں، شالا قسمت شام نہ گھن ونڄے۔ آہدا جے شام ونڄیں میݙا رقبہ ہے۔ آہدی ہے چاچا ڄایا جے ݙے سڳدا ہے، میکوں شام نویکلی لکھ ݙے۔ آہدے متاں قسمت شام گھن ونڄے، میں قبر دی محتاج نہ۔ صدقے، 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 بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اتھاں ڳالھاں پئیاں ہوندیاں ہن۔ جناب علی اکبر ماں دے سامݨے آ کھڑن۔ اماں، بابا پیا آہدے ساکوں جلدی ٻہوں ہے۔ کتنی دیر ہے؟ جناب عبداللہ ہتھ جوڑن، فرمیندن، اکبر لال، بابے کوں آکھ، نوکر پیا آہدا وی میں اٹھی نہ سڳدا، میݙی مجبوری ہے۔ وت جینداں کوں جیندے پئے ملسن، ہک دفعہ میݙے ویڑھے چ آوے۔ او حجݨ وئی آلے، او شبیر عبداللہ دے ویڑھے چ آ کھڑا ہے۔ ہتھ جوڑ کے آہدے، مولا، نوکر ایں واسطے تکلیف ݙتی ہے، میں بیمار ہاں، میں اٹھ نہ سڳدا۔ منت لائیں، جیویں اڄ بھیݨ کوں گھنݨ آئیں، جݙاں وطن تے ول آویں، ایویں پہنچاوݨ آ پویں۔ سید آہدے عبداللہ وعدہ کرے، جا جیندا ولݨا۔ سید آہدے میں کربلا دا غریب ہاں، او میں جیندا وطن کوئی نہیں ولݨا۔ جیڑھا بندہ روندا ٻیٹھا ہے، ہک بازو حسین نپا، ہک بازو سجاد نپا ہے۔ او جیڑھے ادب سݨ سڳدے ہو، جیڑھی بی بی ویڑھے چ ٹر نہیں سڳدی، ستویں قدم تے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ بھرا تے ݙیکھ کے آہدی، اڄاں کتنا ٹرݨا؟ او میں تھک پئی ہاں، او میکوں ݙس توں چاہندا۔ زہرا دا توں ڄاݨدا ہیں۔ سر دا پرسہ، غیرت آلیا، اڄاں علی دی دھی دی ڳل نہیں مکی۔ سجاد عمامہ لہائے، بابے دے قدماں تے رکھ کے ٻیٹھا، تے جیڑھی ویڑھے وچ او نہیں ٹر سڳدی، او کیویں ٹرسی اللہ؟ اچھا، حسرت ماتمیاں دی، غیرت آلیا، سجاد۔